پوء وبا جي اها لهر وڌندي وئي ۽ ڀٽائي جي وستين ۾ لهندي وئي. ڪجهه ڪراچي سکر کان سنيها پڳا. ڪجهه ڪراچي سکر کان سنيها پڳا منهنجي مارن تي ڪڙڪي پئي آ وبا مان پڇان ٿو اي محبوب منهنجا خدا آهي سنڌو جي مزدور جي ڇا خطا هڪڙي جيجل ولي ڪالهه روئي چيو اي ابا ناهي ٻارن لاء ماني ڳڀو پيء پوڙهو آ گهر آهي ڪرفيو لڳو رات راڻو به ماني لاء سڏڪي ستو ٻار منهنجا بکيا مان به ڪاڏي وڃان جي خدا ڪٿ ملي ته مان ان کان پڇان. منهنجي روزي جو ٺيڪو ته تو کنيو هو، موت جو رزق جو تو هو واعدو ڪيو، تون اسان کان نه ڪر ايئن بي آسرا. هاڻي ناهيون ٻچا ڏکن کڻڻ جهڙا، خالي وريو به وڏيري جي اوطاق تان ڏنا جنهن وڏيري ها وڏا آسرا. جي هئا آسرا سي رهيا آسرا. جي هئا آسرا سي رهيا آسرا، روز راشن جا ٻڌندو اچان آسرا، اي اجهن جا اجها خلق جا آسرا، توکي آهي پنهنجي عصمتن جو قسم. توکي عيسيٰ جي آ الفتن جو قسم توکي موسيٰ جي آ حجتن جو قسم توکي دائود جي چاهتن جو قسم توکي توريت زبور انجيل جي ۽ قرآن جي آيتن جو قسم توکي مديني واري مٺڙي محمد جو واسطو توکي محبوب جي محبتن جو قسم توکي سڀن اڳين امتن جو قسم معاف آدم جون هاڻي خطائون به ڪر هاڻي راضي به ٿي ۽ رضائون به ڪر دور منهنجي وطن تان وبائون به ڪر سرزمين سنڌ تي هي عطائون به ڪر سرزمين سنڌ تي هي عطائون به ڪر.